ابن المنتخب، هو واحد من يعني اللاعبين اللي اعطوا برشا الكرة التونسية، كل الاحترام الشخصي على المستوى الشخصي للاعب لو سبورتيف اللي فيه، يظهر لي باش يبقى واحد من افضل ما انجبت الكرة التونسية. قرار شخصي، قرار تاع وهبي الخزري كونه اختار الوقت نتاع الاعتزال نتاعو، تمنيناه يكون موجود معنا. دائما ابواب المنتخب مفتوحه لوهبي الخزري، كيف ما حكيت لك على المستوى الشخصي دائما نحن بتواصل معاه ونتعامل معه وكانه موجود في المجموعه. اليوم نحترموا القرار تاع وهبي كونه قرر باش يعتزل. اللاعبين الاخرين معز عادي جدا، هذه هي الاشكاليات اللي نلقاوها في الستاج نتاع جوان، ديما كونوا ديفيرونسياسيون دو نيفو، ثم لاعبين اللي عندهم شهر ونص كيف ما حكيت انت توقفت البطوله تاعهم. اليوم نحب نشكر كامل الاطار الفني اللي موجود معايا، خاصه المعدين البدنيين. اليوم ثم عده وسائل تاع تواصل بالجي بي اس، اوني كابابل معناتها دو بور سويفر، ونعملوا سويفي نتاع الملاعبيه نتاعنا مام ديستانس. اعطيناهم دي بروغرام دو ترافاي، اللاعبين نتاعنا عندهم درجة عالية من الاحترافية، قاعدين يطبقوا كل يوم. احنا تقريبا من اللي وقفت الشامبيونات نتاعهم ان بروغرام دو ترافاي انديفيدويال، سان ترافاي على كارت براتيكمون، قاعدين نتبعوا فيهم. صحيح ماهوش حبينا يكونوا، حبذنا باش يكونوا كومبيتيتيف 100%، لكن هذه هي الظروف تاع البطولات تاعهم، حاجة ما نتحكموش احنا فيها. ان شاء الله قاموا بالعمل اللازم واحنا قمنا بالعمل اللازم، وان شاء الله يكونوا في افضل حالاتهم البدنية. موافقين ان شاء الله. شفنا اليوم تقريب ثم 5 عناصر لاول مره يكونوا موجود متواجدين في المجموعه تاع المنتخب، وهذا شيء مهم جدا في فتره حساسه. لاعبين اللي على الاقل المؤشرات الاولى على مستوى النوادي نتاعهم في البطوله التونسيه اكدوا ظهروا مستوى كبير برشا، كانوا بيرفورمون تو طولون دو لا سيزون، هذا مهم. استمراريه في العطاء وفي الاداء كنا نتابعوا فيهم من فتره، اليوم يظهر لي من حقهم باش ياخذوا، ما نقولش فرصه لكن من حقهم باش يكونوا متواجدين في المنتخب، هذا استحقاق بالنسبه لي انا، سي لو ميريت. دونك عليهم هما الملاعبيه اليوم باش ياكدوا الجداره تاعهم، احنا عندنا فيهم ثقه، ان شاء الله ربي يوفقهم ويقدموا الاضافه للمنتخب. مباراة كيما المباريات كل نعرفوا، يمكن عندها شوية طابع خاص كونها مباراة أجوار، ونعرفوا مباريات ما بين المنتخب التونسي والمنتخب الجزائري دائما ما تكون عندها تشويق وعندها صبغة خاصة عند الأحباء تاع زوز منتخبات. احنا باش نتعاملوا معها كمباراة تحضيرية للفترة القادمة، عندها أهمية كبيرة، نحاولوا باش نشوفوا أفكار جديدة باش نستغلوها أفضل ما يمكن باش نشوفوا بعض العناصر جديدة. مباراة على مستوى عالي إن شاء الله تكون دور في أفضل الظروف ونستغلوها فنيا أكثر ما يمكن. عن الماتش نتاع الغيني كي با إتر جو بونس امبورتون باسكو نلعبوا 3 بوان ونلعبوا لا بروميير بلاس. احنا ديما لي زوبجيكتيف نتاعنا سون أو، معناتها نحبوا أون فو فينيغ أون بوتي إتر بروميي دو جروب. إي لو ماتش أبخي لو ماتش دالجيري 3 جور بلو تار لو 20، ماتش أميكال، ماتش بليزون أفواغ، سا فا إتر vraiment on va se juger contre une belle équipe, une des meilleures équipes africaines. Donc c'est deux matchs différents. On va le prendre par le bon bout. L'objectif déjà principal c'est la Guinée, premier match. Inch'Allah, on a le résultat positif radical. Au bas de l'Algérie, on aura le temps de préparer un match contre l'Algérie. L'équipe nationale du 20, je l'ai fait la Coupe du Monde toute l'année, match à la B ou à la Wacha Hajez. Lui, on me chauffe une part de match. Bonjour, on fait l'équipe nationale A. Les objectifs qu'il y a comme. مش بيلي مش بيلي سي لا سويت لوجيك، معناتها هما عملوا بيرفورمانس باهيه، دونك اون سو دوا دو لي فواغ بلو بري معانا، فهمت؟ دونك سي با اون با دير بيلي سي اي فون فونير، اون فا لي اكوير، اون فا لي فواغ او بلو بري، اون فا لي فواغ اوز انترينمون، اون فا لي فواغ اون ماتش. Et c'est la suite logique. On se doit de voir le gardien, on se doit de voir Christo, on se doit de voir au plus près de nous. Et c'est bien sûr une satisfaction pour nous, les résultats qu'ils ont faits. C'est la première fois qu'ils sont passés au deuxième tour, donc on a dû prendre 2-3 joueurs des U20. Ouais. Est-ce que j'ai C'est pas de notre sort, comme a dit le coach Fama Slimane Atmen qui s'occupe de ça. Ahana, on a une liste à préparer. C'est clair que c'est un joueur important. C'est un joueur qui joue au Paris Saint-Germain. Et bien sûr qu'on aimerait l'avoir, mais c'est un dossier qui est assez complexe. Et c'est pas de notre sort. C'est le ressort de Slimane Atmen. Tout le monde a fait stage de juin. Les leaders, pratiquement, ils ont fait ça. Ils ont fait ça.
المره هذه كي تلقاو صخير ما جاش خاطر لو في الكونترا نتاع المساك ما فماش اسكو هذا اوتوريزاسيون ولا تلغيو بعض؟ لا مش اوتوريزاسيون معناتها صخير سي تو افي نورمال صخير فان كونترا il peut pas se permettre de venir et à la cadre il se blesse donc on a eu de la compassion par rapport à ça et voilà c'est des choix Ali Maloul beaucoup de minutes jouées comme le coach a dit c'est lui qui a joué le plus de l'effectif donc on se doit aussi de protéger nos joueurs de les reposer quand il le faut Ottawa c'est ça a été un choix mais par rapport au choix du moment.